پونز بند اور پٹوکی مان کاں، روچگ حکم چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ترمذی حدیث ایں کہ وضو کنے وقتی دزماز گرے، گڑا مردم وتی پونزا شر آپ مان بکن، مش بکن برزا، الا روچگی حالتا۔ تو واجہ فرمائیں روچگی حالتا، یعنی چو مکنگ، زیادہ پونزا آپ مان کنگ و آئیا برزا مش کنگ، اے صحیح نہ ایں۔ اے چیا؟ ظاہر ایں کہ آپ چہ پونز راہا پدا گٹا روتیں۔ چما واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چو مکنے، روچگی حالتا دزمازا احتیاط بکنے۔ تو اے پونز قطرہ کہ ہستیں، اے پدا رو دا گٹا ہور بیت و حلقا جہل روتیں۔ چما واسطہ اے اگر گٹا شت، گڑا آئی روچگ نہ بیت، تو آئی روچگ پرشی۔ اگر آئی ہمینچو ضرورت و المی و لازمی کہ بغیر اشیا نہ بیت اور آئی سرا روچگ سک گران بیت، یا کہ آئی مریضی زیادہ بیت، یا کہ آئی مریضی دیرا شفا بیت، اے وڑیں حالتا آ پہ مجبوری آ مان کن، مان بکن، بلے آئی اے روچہ دارگ پدا آئی سرا فرض ایں۔